بینندگان عزیز، تحولات تاجیکستان و جهان را از رادیو آزادی پی میگیریم. امروز 19 اکتبر است و توجه کنید به سرخط مفضوحات برنامه. عزت امان حامی حقوق مهاجران را به 9 سال زندان محکوم کردند. وکیلش این حکم را غیر قانونی می‌داند. نوبت به پسران رئیس هم رسید. در نویه شمزین شوهین رهبر دستگاه و رئیسان جماعت‌ها فرزندان خود را به خدمت می‌فرستند. اول زیق نشدیم، بعد وقتی که در ماشینا سوار شدن برای سفر برآمدن آمده سخت زیق شدیم. سید مراد دولتوف چگونه میلیونر شد؟ فیلمی که میون تماشابینان تاجیک بحث برانگیخت. این کینو یک تاثیر کلان می‌بیارد و حیات همه مهاجرایی که در دولت‌های بیگانه کار کرده بودند. هر اکتیو خودش رو می‌بیند. بعد 3 هفته تنفس در قضیه عزت امان، دادگاه حکم این حامی حقوق مهاجران را اعلام کرد، ولی نه آن حکمی که نزدیکانش انتظاری داشتند، چون آنها مبلغ دعواگران را داده بودند و احتمال می‌رفت که عزت امان شامل قانون عفو شود و به آزادی برآید. ولی دادگاه شهر دوشنبه حکم کرد که او 9 سال را پس میله‌های زندان می‌گذراند. مولا رجب یوسفی با جزئیات بیشتر. حکم دادگاه شهر دوشنبه درباره عزت امان امروز 19 اکتبر صادر شد. دادگاه عزت امان را بر اساس ماده 247 قسم 4 یا قلابه در حجم مخصوصاً کلان گناهکار اعلام کرد، هرچند پیوندان این حامی حقوق مهاجران پیشتر این دعوا را رد کرده بودند. سید برهان شریف و وکیل دفاع عزت امان پس از اعلان حکم در صحبت با رادیو آزادی گفت حکم دادگاه شهر دوشنبه غیر قانونی است و از روی آن شکایت میبرد. ما هم برای ما شکایت میکنیم حکم غیر قانونی در یگان قانون‌های عمل کننده و سندهای معیاری درست نمیه. ما شکایت میکنیم. من علاقه همین رو شکایت میبرم. نظر دادگاه فعلا دسترس نیست. دادگاه شهر دوشنبه تا حال نگفته است که چرا با وجود جبران مبلغ دعواگران قانون عفو نسبت عزت امان تطبیق نگردید. ماده که عزت امان به آن گمانبر است شامل عفو می شود. پیوندانش گفتند با وجود آنکه به همه دعوا به ضد عزت امان راضی نیستند، به خاطر رهایی و پول را سپردند و منتظر آزادیش هستند. کاتبات دادگاه شهر دوشنبه هم روز 29 سپتامبر به رادیو آزادی گفته بود پس از پرداخت 1,090,000 روبل و $1000 دعواگران محاکمه عزت امان به پایان رسیده، نامش به عفو پیشنهاد شد. حامی حقوق مهاجران 7 ماه به این سو در بازداشتگاه است. عزت امان رئیس سازمان مرکزی تاجیکان در مسکو 25 مارس امسال از شهروندی روسیه محروم و سپس از قلمرو این کشور رانده شد. پس از یک روز مقامات تاجیکستان از بازداشت او در شهر دوشنبه خبر دادند. به اطلاع مقامات او بر اساس دعوای چند نفر بازداشت شده است. نزدیکانش اکثر دعواها را به پایه دانستند. جانبدارانش باور دارند که حکم عزت امان انگیزه سیاسی دارد. مولا رجب یوسفی شهلای عبدالله، آزادی دوشنبه. ضمن دادگاه عالی تاجیکستان رحمتالله گدویف را در قتل رفیده اینایت و 8 ساله گناهکار دانسته به حبس ابد محکوم کرد. ولی جان اینایتوف پدر رفیده به رادیو آزادی خبر داد که حکم امروز اعلان شد. دادگاه عالی تا حال در این باره رسما چیزی نگفته است. به سبب پوشیده بودن مرافعه خبرنگاران را به تالار راه ندادند و از این رو معلوم نیست رحمتالله گدویف 30 ساله و وکیل مدافعش در دادگاه چی گفتند. رفیده اینایت و ساکن نویه رودکی تابستان امسال از نزد منزلشان ناپدید شد و پس از یک روز جسد پاره شده او را از حاجتخانه همسایه یافتند. میرویم به جنوب تاجیکستان. در موسم دعوت تیرمایی امسال مقامات نویه شمزین شوهین شروع صبح قالب شکنی کرده و پیش از همه فرزندان منصبداران را به خدمت گسیل کردند. تا این دم شکایت ساکنان از آن بود که به ارتش اساساً فرزندان کشاورزان و کم بضاعت را میبرند، ولی پسران افراد دارا و مقامدار یا در دانشگاه‌ها میخوانند یا در خارج هستند و جلب نمیشوند. محمود جان رحمتزاده گزارش میدهد. در صف این دعوت شدگان فرزندان منصبداران هم هستند. از پسر برادر رئیس ناحیه سرکرده تا فرزندان رئیس دستگاه، معاونان و رئیس جماعت‌ها به خدمت حربی می‌روند. این کار را رئیس ناحیه شمس‌الدین شاهین ظفر گلزاده از برادرزاده خود خیراندیش برهان آغاز کرده است که تابستان امسال دانشگاه ملی تاجیکستان را ختم کرده است. مادر خیراندیش میگوید که رئیس قالب شکنی کرد. خودش بسیار ایتای دل خرسند رفته، نکخای ما زیق شدیم. اول زیق نشدیم، بعد وقتی که در ماشینا سوار شدن برای سفر برآمدن آمده سخت زیق شدیم.
پسران منصبداران در حال به خدمت جلب شدند که بیشتری ساکنان آنها را طعنه و ملامت می‌کردند که فرزندان خود را به ارتش نمی‌دهند. علیم عادی نژاده، معاون رئیس ناحیه شمس‌الدین شاهین و رئیس کمیسیای دعوت به صف ارتش، پسرش را دعوتنامه داده به خدمت گسیل می‌کند. حالا او در پهلوی چند منصبدار دیگر فرزندش را به خدمت می‌فرستد. فرزند دویم سبزعلی علیم با خواهش امروز با خواهش خودش عریضه دادگی از به می‌خواهد که به صف قوای مسلح جمهوری تاجیکستان رفته ادای خدمت نماید. حالا در اینجا تنها برادرزاده رئیس و معاونانش نیست که فرزندانشان به صف ارتش می‌پیوندند. رئیس دستگاه و جماعت‌ها پسران خود را به دست گرفته آورده به خدمت می‌فرستند. من امروز فرزند خود محمد بشیر اسکرشو ختم کرده دانشگاه تکنیکی تاجیکستان را با خواهش خودش به صف قوای مسلح جمهوری تاجیکستان برای ادای خدمت مادر وطن گسیل کرده ایستاده‌ام. شهادتنامه رانندگی داده می‌شود به مبارز خورشید. حکومت ناحیه شمس‌الدین شاهین در برابر فرستاندن پسران منصبداران به هر دعوت شونده شهادتنامه رانندگی تقدیم کرده است. بیشتری نوسکران در دعوت تیرماهی ناحیه شمس‌الدین شاهین ختم کرده های دانشگاه‌های عالی و پس از ختم کنسرواتوری ملی تاجیکستان در پیش خود مقصد گذاشتم که با خواهش خودم به صف قوای مسلح جمهوری تاجیکستان داخل شوم. دقت مخصوص به جلب فرزندان منصبداران در تاجیکستان حادثه کم نظیر است. بین مردم این عقیده معلوم است که آنها با هر راه فرزندانشان را از ارتش نگه می‌دارند. از اینجاست که عباره ارتش مردم کمبغل مشهور گشته است. هرچند از تشبث رئیس ناحیه شمس‌الدین شاهین ستایش می‌کنند، برخی آن را یک نمایشکاری می‌نامند. ولی این هم هست که ناحیه اولین شده در ولایت نقشه دعوت را اجرا نمود. در سالی که بر پایه قانون نو جوانان و خانواده‌ها می‌توانند با پرداخت 25000 سومانی از خدمت حربی آزاد شوند. محمود جان رحمتزاده، آزادی، ناحیه شمس‌الدین شاهین. شما برنامه اخباری آزادی را تماشا دارید. افزایش آزار و قتل جانوران در تاجیکستان حامیان آنها را وادار کرده است از مقامات خواستار رسیدگی به این مشکل شوند. هرچند قانونگذاری تاجیکستان شکنجه و آزار جانوران را منع و برای چنین اعمال جریمه تعیین کرده است، اما شبکه‌های اجتماعی پیوسته از موردهای بدرفتاری با جانوران خبر می‌دهند. برای صوفی در این باره گزارش دارد. یک گروه ساکنان فعالان جمعیتی حامیان جانوران با پارلمان، رئیس شهر دوشنبه، وزیر کارهای داخله، دادستانی کل و رئیس کمیته حفظ محیط زیست مراجعت کردند. آزار، شکنجه و قتل بیرحمانه حیوانات و نشر عکس و ویدیوها از این لحظه ها آنها را به این عمل وادار کرده است. با ارسال یک نامه آنها از مقامات مسئول تاجیکستان خواستار رسیدگی به رفتار نامناسب با حیوانات شدند. Обратились с просьбой отреагировать на вот эти последние события. با آن درخواست مراجعت کردیم که به حادثه های آخر واکنش کنند. در مراجعت نامه همچنین دلیل های ضروری، عکس و ویدیوها از شکنجه و آزار حیوانات را که ما جمع آوری کردیم، شرح این وحشانیت را اضافه نمودیم. همان وحشانیت نسبت به حیوانات که از سوی بی‌ادبان صورت گرفته است. همچنین تشکیل سگجنگ ها که در کناره های پایتخت تشکیل کرده می شوند. کیم کدام گروه مردان می آید با خود سگ‌های جنگی را آورده مردم را جمع می‌کنند. سگ جنگ را مردم تماشا و نواربرداری کرده بعداً این زورآوری را پهن می‌کنند. بلوگ‌نویسان فعال نیز از افزایش بدرفتاری، شکنجه و قتل جانوران خصوصاً سگ‌ها جامعه را آگاه کرده از مقامات طلب دارند که چنین آدمان باید طبق قانونگذاری‌ها مجازات شوند. هر هفته ما میبینیم چه مردای کلان و یا میگیرن например سگ آب میپرتن. من همین به حیران میشم. مردمای ما بسیار میگن که ما مسلمان هستیم. بانو پولاتووا میگوید متاسفانه مقامات با این موردهای بدرفتاری به حیوانات یگان واکنشی نمیکنند. همچنین واکنش مقامات به مراجعت فعالان جمعیتی حفظ جانوران معلوم نیست. ولی سازمان جمعیتی نجات انسانیت نزدیک 3 سال است که سگ و گربه‌های بی‌صاحب، بیمار و ولگرد را از خیابان‌ها جمع کرده تبابت و پرورش می‌کند. حالا در پناهگاه حیوانات سازمان نجات انسانیت 76 سگ و 12 گربه پرورش و تبابت می‌شود. این جانوران از حساب خود سازمان و افراد خیرخواه و حامیان جانوران با غذا و درمان‌ها تأمین می‌شوند. بسیار کمبودی داریم برای که سگایم
сагу пишакҳое ки ҳозир дорем мехоҳем дар зимистон мисол гирем иновая дошта бошанд, ҳар кадомаш алоҳида хонача дошта бошанд. Мисол гирем мо мехоҳем ваксинаҳои вақту вақт ташқиқӣ гирем. сагу гурбаҳои таҳти нигоҳубини созмони наҷоти инсоният дар як рӯз тақрибан 30 кило ғизои гӯштӣ ва 15 кило ғизои нонӣ масраф мекунанд. ҳоло дар шаҳри душанбе чанд чунин паноҳгоҳи ҷонварон аз сӯи созмонҳои ҷамъиятӣ фаъол аст. аммо ҷонварони бесоҳиб низ дар кӯчаҳои пойтахт ва атрофи он кам намешавад ва теъдоде ҳам аз сӯи сокинон озору шиканҷа мешаванд. фаъолони ҷамъиятӣ нигаронанд, ки ҳарчанд қонунгузории Тоҷикистон барои бадрафторӣ ва озори ҷонварон ҳудуди 600 сомонӣ ҷарима муқаррар кардааст, аммо дар асл ин банди қонун иҷро намешавад. Суғдсинамо киностудияи давлатии Тоҷикистон чанде пеш дар манотиқи гуногун ва Қазоқистону Русия филми наверо бо номи «Аз миллион яке» ба бинандагон пешниҳод кард. Муҳиддини Музаффар, коргардони ин филм, мегӯяд ҳудуди 100 ҳунарпешаи ҳирфаӣ аз Тоҷикистон ва Русияву дигар кишварҳо дар он нақш офариданд. Фарзон Муҳаммадӣ яке аз тамошобинони филм буд. ин филм дар муддати беш аз 4 сол ва бо заҳмати 10,000 алоқаманди ин соҳа сохта шудааст. ҷуғрофияи майдони сабти он беш аз 5 кишвари пасошӯравӣ ва Амрикову Малайзияро дар бар гирифтааст. хеле имтиҳони сахт буд аз ду ҷиҳат. Аз якум ҷиҳат бори аввал берун аз Тоҷикистон филм ба навор мегирифтем ва мо тартибу интизому корбарии масалан Русияро намедонистем, Қазоқистон, майдони бузурги синаморо намедонистем. ин як масъулияти бузург буд. дуюм масъулият, вақте ки филм тарҷимаҳолӣ мешавад, дар бораи тарҷимаҳолии як нафар, бахусус он нафар зинда аст, хеле масъулияти бузург аст, барои он ки коргардон метавонад филме офарад ва аз зовияе нишон диҳад ки он қаҳрамон нодуруст муаррифӣ шавад. Ну, бюджет кинокартины, вы, наверное, сами знаете, эти расходы, они не стоят на месте. То есть на сегодня... То имрӯз беш аз $5 миллион барои ин филм сарф шудааст. Вале ҳоло ният дорем дар Узбекистон ҳам ба таври фарогир филмро ба намоиш гузорем. Пас он Беларусу Украина ҳам дар нақша аст. ба гуфтаи офарандагон ин филм дар ду шакл омода шудааст. филми якқисматӣ «Аз миллион яке» ва силсила филми «Пайроҳаи мураббӣ». ин филмҳо аз ҳаёти равоншинос ва муаллифи китобҳо дар мавзӯи тиҷорат Саидмурод Давлатов нақл мекунанд, ки дар пайроҳаи пурпечитоби рӯзгор бо машаққат қадам задаву худро ба қулаи мурод расонидааст. ӯ аз хурдсолӣ дар як деҳаи дурдасти Тоҷикистон бепадар мемонад ва бори зиндагӣ бар дӯшаш меафтад. вақте бо муваффақият имтиҳон месупораду барои қабул шудан ба донишгоҳ аз вай маблағ талаб мекунанд, роҳи муҳоҷиратро пеш мегирад ва пас аз машаққати зиёд худро меёбад. гумон мекунанд ки халқи мо фақат муҳоҷирӣ кардан метавонад. мо хостем ки қолаба шиканем. дуюм, ин кино як таъсири калон мебиёрад ба ҳаёти ҳамаи муҳоҷирое ки дар давлатҳои бегона кор карда истоданд. ҳар активаи худашо мебинад, тақдири худашо мебинад. аз ҳаёти користиё вай мебарояд. қисман Саидмурод Давлатовро дар Тоҷикистон ва берун аз он ҳамчун мураббӣ ё худ тренери иқтисодии соҳибкорони навроҳ мешиносанд. вале назарҳо нисбати ӯ якранг нест. силсила китобҳояшро бо номи «Фалсафаи мурчаҳо» нафарони зиёд харидаву дар дарсҳояш ширкат мекунанд. аммо онҳое низ ҳастанд, ки бовар доранд пулашонро беҳуда сарф карданд. нисбати ин шахс гарча ман аз наздик шинос нестам, лекин дар шабакаҳои иҷтимоӣ мебинем ки нисбати ин шахс нафарони зиёд шубҳа низ дорад. Фарзон Муҳаммадӣ, Радиои Озодӣ, шаҳри Хуҷанд. бинандагони азиз, вақти барномаи ахбори Озодӣ инҷо ба поён мерасад. хабаргузоришҳои дигар чун ҳамеша дар сомонаи Радиои Озодӣ зер нишони www.ozodi.org гузошта мешавад ва гузоришҳои видеоиро шумо метавонед дар саҳифаи Озодӣ видео дар YouTube тамошо кунед. мулоқоти баъдии ман бо шумо фардо дар барномаи Сархати рӯйдодҳост. аёдатон набароред, худро эҳтиёт кунед ва худо нигаҳдор.